جو سرڪاري فنڊ هي اسپورٽ جو پهلوان ۽ سنڌ جي ثقافت راند ملهه ان کي ڪو به پذيرائي ڪونهي. اسان کي ڪو هڪ روپيو به سرڪار جي طرفان نٿو ملي. هيڏا وڏا ايونٽ جيڪو پاڪستان ليول جو ڪرايو آهي هن ۾ ڪو 5000 به ڪنهن ڪونهن ڏنا سرڪاري طرح سان اسان کي ڪونه مليا آهن ڪنهن به ڪونهن ڏنا. جي اهو هو سنڌ ليول جو ۽ پوري پاڪستان ليول جو ايوارڊ يافته لالا رحيم پٺاڻ، پهلوان لالا رحيم پٺاڻ، جنهن جو اهو چوڻ آهي ته اڄ 14 آگسٽ جي پر مسرت موقعي تي اسان هتي جيڪا ملهه جو ميدان سجايو آهي اتي اسان سان ڪنهن به اداري يا کڻي چئجي ضلعي انتظاميا ڪنهن به اسان سان تعاون ناهي ڪيو. 5 روپئي جو به سهڪار نه ڪيو، پنهنجي مدد پاڻ توڙ پاڻ توڙ هڙان وڙان جيڪا ڪوشش ڪري ۽ اهو منڊل سجايو آهي. الائي ڪيترن علائقن جا ماڻهو پهچي ويا. ڪيترا هتي ڪافي ماڻهن جا اهو چٻول آهن ته هتي جيڪا مل پهلوان آهن اهو پاڻ ۾ صلاح ڪري وڙهندا آهن، هن ڳالهه ۾ ڪيتري حقيقت آهي؟ نه سائين اها غلط ڳالهه آهي. اها صلاح واري جيڪا ڳالهه آهي نه تمام غلط ڳالهه آهي. ڪير چوندو ته مان پنهنجي عزت گهٽ ڪيان هيتري عوام ۾. اڄ ڪلهه ڪير پنهنجي ٽوپي لاهڻ ڪونه ٿو ڏي سو اسان وري صلاح ڪندي ۽ ٻين کي مل ڏينداسين. بابا رحيم صاحب توهان کي هتي هي جيڪو ايڏو وڏو جشن آزادي جو ٻيون سالان توهان جيڪو ملاکڙو ڪرايو اتي ۾ ڪهڙيون مشڪلاتون توهان کي درپيش آيون؟ مشڪلاتون ته اصل ۾ ملاکڙو ڪرائڻ هڪڙي ڏکي ڳالهه آهي ههڙو ملاکڙو هونء عام ملاکڙا ته پوري سنڌ ۾ هر جهر جهنگ هر ڳوٺ ۾ ملاکڙا ميلا ڪافي ٿين ٿا پر اهي ميلا اهڙا ڪونهن جهڙا هتي پهلوان آيا آهن جهڙا هتي ملون به ٿيون آهن ۽ جهڙا هتي ماڻهو آيا آهن معتبر پوري سنڌ جا شوقين آيا آهن ۽ جيڪي مل شوقينن کي پاس آهن هڪڙا مل آهن عوام کي گهڻن ماڻهن کي پسند آهن جيڪي ٺاٺ مل جا نج شوقين آهن انهن کي پسند گهٽ آهن هي اهي پهلوان هيا هن ملاکڙي ۾ جيڪي به پهلوان هيا اهي جيڪي سنڌ جا ناسوري خفتي آهن جيڪي مل جي روح کي ڄاڻن ٿا هي هنن کي پاس هيا اسان هنن جي اصرار تي هنن جي چوڻ تي اهي چونڊ پاڪستان جا مل گهرايا آهن ۽ پوري سنڌ مان گهوٽڪي سکر خيرپور هر سنڌ جي هر ضلعي کان شوقين آيا آهن ۽ هتي جا ماڻهو پوري ٿر اڇڙو ٿر کپرو عمرڪوٽ ميرپورخاص حيدرآباد تائين شوقين آيا آهن جيڪي مل جا ٺاٺ شوقين آهن انهن اهو ملاکڙو ڏٺو ۽ بي مثال بل هنن پهلوانن جو ته مثال ڪونهي هنن جي لاء ڪروڙ روپيا بل आओगे؟ इंशाल्लाह उम्मीद है कि फाइनल जीतूंगा। अच्छा आज आपका फाइनल कौन से मल से होगा? वो तो राउंड निकलेगा खुदा से। अच्छा इनमें इतने सारे जो पूरे सिंध के पाकिस्तान के आए हुए हैं किसी ऐसा मल पहलवान है जिससे आप डरते हो भाई इससे मेरी ना पूरे पाकिस्तान में जो भी पहलवान है उसको मेरा चैलेंज है कि मुझसे मुकाबला के करे, हार जीत नसीब की बात है, मैं लड़ूंगा जरूर। अच्छा आज इस ग्राउंड में जो आए हुए हैं बहुत बड़ा फुल होती फोटो कुर्बान होती फोटो आया हुआ है जो फखर पाकिस्तान है, उससे आपने मुकाबला कल जीता है, आज क्या लगता है आपको? आज लड़ेंगे फिर, हार जीत किस्मत की बात है। अच्छा और आपकी एजुकेशन कितनी है? MA। अच्छा प्रोफेशन में आप MA मतलब आप करते क्या है अभी? आप क्या करते हो? मैं खुद टीचर हूँ। टीचर हो जी। तो इस फील्ड में कैसे आ गए आप? बस। तजुर्बो छा थो चए? اهو فخر سنڌ قربان پر هينئر عبدالله هتي جو فيورٽ هلي پيو. عبدالله هينئر مسلسل ٽن ڏينهن کان بلڪل بلڪل پر ڪو به چوندا نه پاء جو پاء سير کي ماري. اڇا. پوء نصيب جي ڳالهه جيڪا الله سين سوڀري جوڙي پئي. توهان پر اميد آهيو؟ الله انشاء الله مدد ڪندو اسان جي. تاڪي هوٿي وڏو پهلوان آهي، هو به پهلوان آهي، هو نئون پهلوان آهي، هوٿي وڏو پراڻو پهلوان آهي. پراڻو الله سين مدد ڪندو انشاء الله سين. تمام زبردست آهي. هوسي پوٽو هوتي پوٽو ڇڏائي ويو، وري هوتي پوٽو وارو ڪيو، هالي پوٽو بچي ويو، هالي پوٽو ۽ پهلوان هوتي پوٽو ۽ هالي پوٽو سخت مقابلو آهي، ٻئي ڀلا. واه واه سخت مقابلو آهي. پهلوان قربان ۽ پهلوان واه واه پهلوان سخت مقابلو آهي. ها قربان ها انور انور هالي پوٽو عمر ڪوٽ ۽ هل واه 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 پهلوان سخت مقابلو آهي. مکڻ مان وار پيا نڪرن. واه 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 پهلوان پهلوان واه واه پهلوان هوتي پوٽو پهلوان انور هالي پوٽو واه پهلوان انور هالي پوٽو. انشاء الله تعالي الله سائين توهان کي خوش ڪندو. ڪير به چري نه، ڪير به ملاکڙو ٽوڙڻ جي ڪوشش نه ڪري، ڇو ته پهلوان انور کي انعام ڏيو. هاڻي اچي پهلوان صابن هوٿي پوٽو ۽ پهلوان علي اصغر هالي پوٽو. پهلوان انور هالي پوٽي کي جاويد سومرو صاحب ڏي ٿو 500 روپيا. اڄ اهو اصغر هالي پوٽو، صابن هوٿي پوٽو. پهرين مل مقابلو سخت آهي، جوڙ پهريون مل پهرين مقابلو انتهائي دلچسپ. ها سوري ۽ اسان معذرت ڪيون ٿا ڇو ته لاشاري صاحب جو لالا رحيم کي آئون جڏهن تمام گهڻو خوش ٿيندس جڏهن پهلوان لالا رحيم کي انعام ملندو. واه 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 صابن واه صابن هوتي پوٽو. ۽ انشاء الله تعالي اڄ ڪرتب به ڏيکاريندو. رجب رائمو. هي مقابلو ڏاڍو دلچسپ آهي. هن ۾ رجب رحوم جيڪا ڏاڍو بهترين مل پهلوان نوجوان ۽ ڪالو ڪيٽين ڦڙتيلو آهي ۽ بلڪل وارا کڻڻ ۽ واري کي بچائڻ انتهائي هن جي ڦڙتي آهي انتهائي سنهڙو ۽ ٻيا ملن جي ڀيٽ ۾ تمام گهٽ وزن جو ۽ هي رحومو به انتهائي وڏو مل جنهن غلام حسين پٺاڻ کي ٿرپارڪر مٺي ۾ جيڪا آهي هن جيت حاصل ڪئي هئي. ان کان پوء سوشل ميڊيا تي ۽ پرنٽ ميڊيا توڙي اليڪٽرانڪ ميڊيا تي وڏو هن جو نالو هليو ۽ وڏو تمام بهترين مل پهلوان. ۽ جناب ۽ اسان جي سنڌ جو تمام وڏو نالو ۽ تمام تعليم جي وڏي ۾ وڏو ماهر جناب حاجي محمد فائنل جي لاء 1000 روپيا پهلوان سائين ڪالو ڪي ٽي اين. اڪرم صاحب جي مهرباني اڪرم. ڪالو ڪي ٽي اين ڏاڍو ڦڙتيلو اڪرم ان سان گڏ رحومو بهترين پهلوان حاجي اڪرم ٿر جو رحومو. مهرباني جن جا 2000 سائين جن جا ٻه پٽ ميجر آهن ۽ هڪڙو ٻاهر ملڪ ۾ سفير آهي. اهو ڪالو ڪي ٽي اين اهو رجب رحومو اهو رجب رحومو بچائيندي پنهنجو پاڻ کي اهو اهو ها ڪالو ڪي ٽي اين ويو ڪالو ڪي ٽي اين ويو ويچارو انتهائي انتهائي بيهوش ٿي ويو آهي ڪالو ڪي ٽي اين. رزاق رحوم ۾ تمام تمام وڏو. خطرناڪ مل. ادي عبدالله خان پٺاڻ، نور حسن پنجابي، نور حسن ميدان جا. رجب رحوم انتهائي پيارو مل تمام زبردست. ۽ ٿرپارڪر هينئر سرسبز آهي ۽ دنيا جو خوبصورت ترين علائقو آهي ٿرپارڪر عمرڪوٽ. ۽ اسان جا نهايت ئي قابل احترام مانوارا چيئرمين حاجي نظر محمد آريسر صاحب چيئرمين ادا ايمبولنس گهرائي ايمبولنس ادا ويهايوس ايمبولنس گهرايو. پهلوان ڪي ٽي اين کي ٺاهيو نه پوء مل ويل اسان پريس ڪلب ڇور پريس ڪلب ڇور جي نمائندن پرٿوي سوڍا صاحب سان جيڪي به نمائندا ۽ صحافي گڏ آهن انهن جو اسان عمر اعجاز نولو صاحب ۽ تمام صحافين کي ويلڪم ڀليڪار ۽ انشاء الله تعالي هي صحافي هن ملاکڙي کي پوري ايشيا ۾ ڏيکاريندا پوري دنيا ۾ اسان جي ڇور جو ملاکڙو لالا رحيم جي اڳواڻي ۾ انشاء الله تعالي دنيا ڏسندي. ملاکڙي جو فائنل ڏسجو، صرف هڪڙو پهلوان فائنل کٽيندو، اهو سو به ستار جي وس منجهه جنهن کي الله ڏياري. باوڙدا هڪڙي جي هار ٻئي جي جيت. پهلوان عبدالله پٺاڻ ۽ نور حسن پنجابي وري جي درميان مقابلو هو. ادا خصوصن بل 3500 3500 روپيا انهي جوڙي تي بل ٿي چڪو آهي. بل 3500 آهي پهلوان عبدالله خان پٺاڻ ۽ نور حسن پنجابي جو خصوصي بل آهي ۽ فائنل جو بل الڳ. واه واه اڄ ڪمال جون ملون ڏيکاريون باقاعدي عبدالله خان پٺاڻ، نور حسن پنجابي ۽ قادر بخش ڀنڀري صاحب جا 1500 انعام آهن ۽ وڏيري دلاور رابٽ جي طرفان 500 روپيا انعام آهي خصوصي 4000 مل پوئين مقابلو سخت. واه واه اڄ تمام استاد پڻ ماستر صفا ننڍڙو ٻار هجي ننڍڙو ان کي سائين ماستر چيو بابا 50 ۽ 50 گهڻا ٿيا پوء ننڍڙي چيو سائين 50 ۽ 50 100 ٿيا پوء ماستر چيو تون ته يار ڪمال جو ڇوڪرو آهين ننڍڙي معصوميت مان چيو سائين آئون ڪمال جو ڇوڪرو ڪونه آهيان آئون جمال جو ڇوڪرو آهيان. وڏي مهرباني پهلوان عبدالله خان پٺاڻ ۽ پهلوان نور حسن پنجابي بل آهي 4000. اڄ باقاعدي ڪمال جون ملون ڏيکاريون آهن ۽ مثالي پهلوان ٿي اڀريو آهي پهلوان لالا عبدالله خان پٺاڻ. ۽ سائين شمشاد سومرو صاحب جي پاران پروفيسر ممتاز سومرو صاحب جا ڀاء انهن جي پاران 1000 روپيا پهلوان لالا رحيم جي لاء خصوصي انعام لالا رحيم کي 1000 روپيا جناب شمشاد سومرو صاحب، پهلوان لالا عبدالله خان پٺاڻ، نور حسن پنجابي، سخت مقابلو آهي. واه لالا عبدالله خان پٺاڻ زنده باد. واه واه. اجي هاڻي قربان هوٿي پوٽو. اجي سهڻو پهلوان قربان هوٿي پوٽو ۽ عمرڪوٽ جي دل پهلوان انور حالي پوٽو. پهلوان عبدالله کي انعام ڏيو. ادا بل 4000 بل خصوصي کڻي ويو عبدالله خان پٺاڻ. 1,12,000 رپيا انعام ٿي ويو آهي انشاء الله تعالي بل اڃا وڃي پيو اڳتي بل جيڪو آهي ڪراچي اسيمبلي مان پاس ٿي هاڻي وڃي پيو اسلام آباد ڏانهن انشاء الله تعالي بل ٿي ويو آهي 1,12,000. پهلوان سخت مقابلو آهي قربان ۽ پهلوان انور هالي پوٽو قربان هوٿي پوٽو انور هالي پوٽو مل پوئين مقابلو سخت. واه واه. هڪڙو آرگنائيزر اڳواڻ پهلوان لالا رحيم خان پٺاڻ هميشه اسان جي علائقن ۾ بدين، سجاول ۽ ٺٽي ضلعي ۾ ڪراچي ۾ ايندو آهي لالا رحيم، ٽنڊو محمد خان، ٽنڊو الله يار، حيدرآباد، مٽياري، ڄامشورو، دادو انهن ۾ ملهه وڙهڻ ايندو آهي. هي پهلوان جيڪو ملاکڙو ڪرايو آهي هاڻي انشاء الله تعالي ههڙا تاريخي ملاکڙا توهان کي ڏيکاريندو لالا رحيم. عبدالله خان جا 4000 سائين غلام رسول پٺاڻ وٽ پيا آهن، اهو حاصل ڪندو خصوصي انعام شوقينن اميرن جو 4000. پهلوان قربان انور جو ور کڻو ٿورو هن پاسي پهلوان سخت مقابلو آهي پرين پاسي انور قربان ۽ پهلوان سخت مقابلو آهي. پهلوان قربان ۽ پهلوان انور هالي پوٽو پوئين ملهه آهي. مقابلو انتهائي دلچسپ آهي. ملهه پوئين مقابلو سخت جوڙ پهريون هوتي پوٽو ۽ پهلوان هالي پوٽو. واه واه سخت مقابلو آهي واه واه پهلوان قابو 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 هالي پوٽو بچي پيو مڻي زور پيا لڳن واه واه هالي پهلوان هوتي پوٽو جو سخت جاتا آهن وري ٻلڻ هنيو وارو ڪري هوتي پوٽو بچي ويو هالي پوٽو وري هالي پوٽو جو جاٽو هوتي پوٽو ڇڏائي وارو پيو ڪري سخت مقابلو آهي ون ٽو ون مقابلو آهي واه واه ڦاسائي هالي پوٽي کي ماري پهلوان مان واهه لالا رحيم تنهنجو ملاکڙو واهه قربان واهه. واهه واهه مقابلو جاري آهي. واهه واهه صابڻ هوتي پوٽو اصغر هاليپوٽو ههڙا توهان جي پهلوان واهه واهه اصغر صاحب جي مهرباني. حاجي جي اميرن جي پاران حاجي مڪم ڪري ڪڏهن ٻنهي کي انعام خير محمد ڀٽي پير ये है अभी शेर सिंध और अमरकोट के बहुत ही फेवरेट और जिसने आज तक कभी भी कैमरा के सामने बात नहीं की है, लेकिन बहुत ही अच्छे और लाजवाब इखलाक थे और बहुत ही बड़े मल पहलवान लाला रहीम पठान के छोटे भाई अब्दुल्ला खान पठान, जिनसे आज हम बात कर रहे हैं। अब्दुल्ला साहब क्या हाल है? खैरियत, आप सुनाओ। अल्लाह के करम है। कैसा लग रहा है आज आपको, आज यहाँ पे ग्राउंड पे आज फेवरेट है आप? जी आज तो माशाल्लाह बहुत अच्छा मुकाबला हुआ। आज आप फेवरेट है, आपको क्या उम्मीद है कि आज फर्स्ट में आप ही आओगे? इंशाल्लाह उम्मीद है कि फाइनल जीतूंगा। अच्छा, आज आपका फाइनल के कौन से मल से होगा? वो तो राउंड निकलेगा खुदा से। अच्छा, इनमें इतने सारे जो पूरे सिंध के पाकिस्तान के आए हुए हैं, किसी ऐसा मल पहलवान है जिससे आप डरते हो भाई इससे मेरी ना? पूरे पाकिस्तान में जो भी पहलवान है उसको मेरा चैलेंज है कि मुझसे मुकाबला करे। हार जीत नसीब की बात है, मैं लड़ूंगा जरूर। अच्छा, आज इस ग्राउंड में जो आए हुए हैं बहुत बड़ा फुल होती पोटो कुर्बान होती पोटो आया हुआ है जो फखर पाकिस्तान है, उनसे आपने मुकाबला कल जीता है, आज क्या लगता है आपको? आज लड़ेंगे फिर, हार जीत किस्मत की बात है। अच्छा, और आपकी एजुकेशन कितनी है? MA। अच्छा, प्रोफेशन में आप MA, मतलब आप करते क्या है अभी? आप क्या करते हो? मैं खुद टीचर हूँ। टीचर हो जी। तो इस फील्ड में कैसे आ गए आप? बस ये कुश्ती वगैरह देख के इसीलिए शौक हो गया, और ये एक सेहत के हिसाब से भी अच्छी है। सेहत के हिसाब से भी अच्छी है। अच्छा, आप यहाँ के जो सिंध के मल पहलवान हैं वो सबसे अच्छे आपको कौन सा लगा, जो एक नाम बताए जो बड़ा नाम हो मल पहलवानों में? सबसे बड़ा पहलवान पूरे पाकिस्तान में कुर्बान जी, जिससे आपका मुकाबला है। जिससे मेरे कई कुछ बार कुश्तियाँ हुई है। अच्छा, आपने कल भी उनसे जीता है? जी जी। आज भी आप पुर उम्मीद हो? इंशाल्लाह। ये है फखर सिंध और अमरकोट की दिलों की धड़कन, और इन्होंने जिस तरह कल एक टूर्नामेंट करके अपनी जीत अपने नाम की, आज ये पुर उम्मीद है। और इनका आज जो मुकाबला होने जा रहा है वो होगा कुर्बान होती पोटो से, जो फखर पाकिस्तान है, उनसे आज मुकाबला होगा। मैं वो मुकाबला भी आपको दिखाऊंगा। बहुत शुक्रिया। मुराद पंवर सोशल मीडिया जो मशहूर मल ऐं जनाब शकील मंगरे साहब जी मेहरबानी। तव्हां मौजूद आहिनि पहलवान झूलण ऐं भील। वाह भील, गुणेश भील। गुणेश भील जेका आहे इंतहाई वॾो पुराणो मल आहे। हीअ जेका आहे कल्ह खां हिते वापसि हिन जेका आहे शुरूआत कई आहे, मैदान में लथो आहे काफ़ी अरसे के बाद, ऐं काफ़ी अरसो बीमार रहण खां पोइ हिन बैकअप वरितो आहे पंहिंजे मल पहलवानी में। हीअ आहे गुणेश भील, इंतहाई सुठो मल आहे। हिन जा काफ़ी शागिर्द बि आहिनि हिते जेके अॼु मलाके में हिसो वठी रहिया आहिनि। पहलवान मुराद पंवर जो मुक़ाबिलो आहे, नूर हसन थोरो कम में आहे, थोरी देरि में जीअं वांदो थींदो मुराद सां मुक़ाबिलो कंदो पंवर सां। अब्दुल्ला खान पठान ऐं पहलवान गुणेश भील जान मोहम्मद आए शाह हुसैन साहब पचमाई फौजी दुकान गुलाम राय में ताड़ी वॼाए, लॻे ताड़ी, लॻे ताड़ी। हा यासीन दत्त रायमा मेहमान साईं सां गॾु सुबह रामो 500 रुपया इनाम ॾिना आहिनि। अलाह ते वॾी महिरबानी। ऐं साईं शाह हुसैन शाह पचमाई 500 रुपया ऐं जनाब गुलाम रायमो अब्दुल्ला खान पठान जान मोहम्मद जो दादा वेही रहो, ॿिया वेही रहो बाबा, वेही रहो। साईं यासीन दल जी महिरबानी। हाजी नसरुल्लाह समेजो साहब वरी मूंॾे 500 रुपया इनाम मोकिलियो आहे, वॾी महिरबानी। पहलवान अब्दुल्ला खान ऐं जान बाबा। پهلوان اسان جي اڳيان رش ٿي وئي آهي انهيء ڪري اسين هي پهلوان جو رائونڊ ٻيو هن ۾ عبدالله پٺاڻ ۽ شير سنڌ جان محمد مهر. سائين ٿرپارڪر عمرڪوٽ جي. پار چانڊيو پهلوان عبدالله کان پوء تياري ڪندا پهلوان عبدالله خان پٺاڻ ۽ جان محمد لنڊ. لنڊ لنڊ آهي لالو لالو آ عبدالله خان سخت مقابلو آهي واه واه پهلوان جان محمد لنڊ. جان محمد لنڊ ۽ پهلوان عبدالله خان پٺاڻ سخت مقابلو آهي واه واه ڪم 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 واه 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 عبدالله خان پٺاڻ تنهنجي ڪري ۽ پاڪائي کي سلام آ واه عبدالله خان واه ادا هاڻي تاڙي اهڙي وڄايو الله ڪندو مديني ويندا زور سان تاڙي وڄايو عبدالله خان جي لاء زور سان تاڙي واه واه سلام آ رحيم خان پٺاڻ کي به پنهنجي ڀاء کي تيار ڪيو آ ۽ ڀلو وڙهيو آ نواب شاهه جو پهلوان جان محمد لنڊ جيڪي شوقين امير سڏين پيا انعام وٺي جان محمد لنڊ لنڊ اسان جو مهمان آهي. پهلوان جان محمد انعام حاصل ڪندو ادا سڏين پيا وٺ عبدالله خان سان مقابلو نوجوان آهي پهلوان جان محمد جان محمد آهي. لنڊ پري جو آهي ۽ ڀلو مل آهي ايوارڊي پهلوان آ لنڊ قدر ڪيو سڀئي جان محمد جو اچي ويو آهي مراد پنور ۽ نور حسن پنجابي نور حسن ۽ مراد پنور. بدين ۽ پنجاب. ٿي آهي جناب حاجي خان محمد ابڙو ادا جان محمد جي انعام ڏيو عبدالله خان کي واه واه پهلوان واه پنور اهو آهي بدين بدين جو مراد گولارتي تعلقو ڳوٺ ڪڙو ڪانور. پهلوان صابن ۽ پهلوان گلبار چانڊيو. ادا اسپيڪر کي سنڀاليو جلي بيٺا هجو هاڻي ڀلي ٿڪي ويندا پوء هٿ ڪڍجو. پهلوان لنڊ ڀلو مل آهي. وڏيرو اصغر سومرو صاحب انعام ڏنو آهي انهيء کان 500 روپيا عبدالله کي. اسان وٽ گهڻو ايندو آهي لالا رحيم پٺاڻ انهي کي اتي هزارين روپيا انعام ۽ ايوارڊ اجرڪون ملنديون آهن ۽ شهيد محمد دين مري جي ورسي، شهيد فاضل راهو جي ورسي، سمن سرڪار ۽ شاهه يقيق، عبدالله شاهه اصحابي اتي ايوارڊ هميشه کڻندو آهي لالا رحيم خان پٺاڻ. اڄ ويا استاد ڌڻي بخش وساڻ چانڊيو ۽ پهلوان هوٿي بوڊو. هوٿي بوڊو ۽ چانڊيو واه واه پهلوان هوٿي بوڊو هوٿي بوڊا مل واه واه اڄ علي اصغر هالي بوڊو اڄ. نور محمد ڀيو صاحب. ٻيا دوست به ڀلي ڏئي سگهن ٿا. دوستي پنهنجي جڳهه تي آهي، انعام جو حقدار آهي، ايمانداري. 1000 روپيا انعام دوست ملهار جي لاء رکيو آهي، ملهار جي چڙهيو ته 1000 ڪريو ته پوء وري پهلوان ادا هزارن جا نوٽ تنهنجي لاء تيار ٿي ويا آهن هوشيار ٿي هالي پوٽو ۽ شيدي وڏو جهيڙو آ پهلوان شيدي ملهار ۽ پهلوان علي اصغر هالي پوٽو ضلعو مٽياري سيد آباد جو شيدي. غلام رحيم صاحب پهتو آهي وڏي مهرباني چيف خليفو پيرن شاهه پڇمائي سيدن جو چيف خليفو آهي شيدي آ واه هاني پوٽا واه وري ادا اهي پئسا وڃي بينڪ ۾ جمع ڪرائي ڇڏيو. هاڻي انور هالي پوٽي جي لاء زور سان اصغر جي لاء زور سان تاڙي وڄايو. اجي انور هالي پوٽو. اجي انور هالي پوٽو ۽ امين نوري. پهلوان رجب رامو ۽. فريد شاهاڻي ٻيون جوڙ، ٻئي جوڙ جي ڀلي جوڙي. اڃا منهنجو پهلوان ويٺو آهي مراد پنور، توهان ڏٺو هوندو سوشل ميڊيا تي مراد پنور پهلوان فريد ۽ پهلوان رجب رحمو. واه واه ڀل واه فريد واه. مهرباني موجود آهي پهلوان حاجي علي اڪبر سميجو صاحب فائنل تي 2000، ادا رجب کي 1000 ملي ويو، دليپ سوناري صاحب کي 1000 ملي ويو، رجب کي الحيدر هوٽل جا مالڪ حاجي علي اڪبر مراد پنور مجيد جت جيئند لغاري گڏ هوندا آهن، پهلوان سخت مقابلو آهي. تمام وڏو مقابلو اهو، انتهائي زوردار، انتهائي وڏا ٻئي ملهه، ٻئي ايوارڊ يافته، لطيف ڀٽشاهه جي ميلي تي ايوارڊ کڻندڙ ٻئي انتهائي وڏا زوردار ملهه پهلوان آهن. سخت مقابلو آهي. اهڙا مقابلا ڏسڻ جي لاء انتهائي گهٽ ملندا. هي جشن آزادي جو پروگرام 3 ڏينهن وارو جيڪا آهي ملهه جو ملاکڙو رکيو ويو آهي، انتهائي زوردار اها هوندو آهي ملهه. هالي پوٽي لڳاتار هي ٻيو ملهه جيڪا آهي ماريو آهي ۽ هي ملهه ايڏو خطرناڪ آهي جو ٻيو پهلوان بيهوش ٿي چڪو آهي، انتهائي گهڻو. 500 روپيا خصوصي ٻيا سڄي عوام جا کليا پئسا قدر ڪيو هالي پوٽي جو. اجي صابن اجي هاڻي فخر پاڪستان ۽ سنڌ جو رستم پهلوان اجي قربان ۽ جيئند خان لغاري. ڏاڍو زوردار ۽ خطرناڪ جيڪا آهي اهو ملهه هيو، انتهائي زوردار. ٻئي پهلوان پهرين جوڙ جا آهن ۽ انتهائي وڏا ملهه آهن ٻئي، ۽ هي ٻيو ملهه به جيڪا آهي انور هالي پوٽو ماري چڪو آهي ۽ هي انتهائي وڏو ملهه آهي. ڇهن مان ٽن جوڙن مان وري ٽي چڙهي ايندا، پوء انهن جو فائنل ڪرائينداسين، وري ٽن مان هڪڙو چڙهي ايندو انهي کي انعام ڏينداسين. هڪڙي تاڙي وڄايو زور سان. هي اڃا پهريون رائونڊ آهي، ائين سمجهو ڪوارٽر فائنل آهي، هن کان پوء سيمي فائنل آهي ڇهن جوڙن جو، ڇهن ڄڻن جو ٽن جوڙن جي صورت ۾. پشمائي. هي بابا جيڪا آهي شير سنڌ جان محمد لنڊ انتهائي وڏو ملهه، تمام وڏو ملهه جيڪو لڳاتار اڄ 3 ڏينهن تائين، 2 ڏينهن جيڪا آهي پهرين ڏينهن تي پهرين پوزيشن کنئي، ڪلهه سيڪنڊ پوزيشن تي هو، اڄ لڳي ئي ٿو ته فرسٽ پوزيشن تي اچي. اڄ اميد اها آهي ته هاڻ جيڪا مقابلو ٿيندو اهو ٿيندو پنهنجو عبدالله پٺاڻ ۽ جان محمد لنڊ جو. سخت مقابلو آهي. ۽ هي جيڪا پنهنجو هوٿي پوٽو آهي قربان هوٿي پوٽو، اڄ هي قربان هوٿي پوٽو به ڏاڍو زبردست ملهه ڪري پيو. ۽ قربان هوٿي پوٽو نواب شاهه سان هن جو تعلق آهي ۽ تمام وڏو ملهه آهي. ۽ لالا رحيم جي وڏي محنت آهي جيڪو توهان کي تاريخي ملاکڙو ڏيکاري پيو لالا رحيم خان پٺاڻ پهلوان جيئند. انتهائي وڏو جيئند وارو کنيو. قربان به جانٽو واهه جو هنيو ٿي. قربان بچي پيو، قربان بچي پيو، قربان کي ڏاڍو قابو ڪري ويا، تمام زوردار. ڏسو انهي کي چئبو آهي مقابلو. ۽ هوٿي پوٽي جو هڪڙو وڏو اسٽائل آهي ته هيٺ ڪيرائڻ کان سواء وچ ۾ ئي هٿ ڪڍيو ۽ هن کي ڪيرائي سگهي ٿو. هن وٽ هڪڙي وڏي ٽيڪنڪ آهي، جانٺو وارو ته کڻي سگهي ٿو پر مٿي کڻي ۽ وچ ۾ ئي هٿ ڪڍندو وڃي سامهون وارو هيٺ ڪرندو. انتهائي وڏا ملهه پهلوان آهن. هوٿي پوٽي هتي جوڙ جا صرف 2 ملهه آهن، انور هالي پوٽو ۽ عبدالله پٺاڻ، لالا عبدالله پٺاڻ، اهو هن جي جوڙ جا آهن. قربان هوٿي پوٽو انتهائي وڏو ملهه، تمام وڏو. حاجي صوبان رحمو صاحب پهلوان وڏي مهرباني. سخت مقابلو آهي لغاري ۽ هوٿي پوٽو. قربان واهه جو جانٽو هنيو ٿي. سخت مقابلو آهي لغاري. قربان کي واري قربان هوٿي پوٽي جا چانسز آهن هن ۾، تمام وڏا چانسز آهن پر ڏاڍو قابو ڪري ڇڏيو آهي. هوٿي پوٽو، هوٿي پوٽو هتي جو فيورٽ آهي. لغاري به وڏو ملهه آهي. لغاري هينئر جنهن طريقي سان ڪيو آهي ان حساب سان هي اهو جنهن جو مون ذڪر ڪيو اڳ ۾، مون جنهن جو ذڪر ڪيو اهو قربان اهو. واھ لغاري لغاري ائين نه وڃي خالي لغاري توکي قسم آهي نه. تاڙي به ڏيو زوردار. اصغر علي آريسر صاحب جون مهربانيون. هاڻ هينئر مون ڏي ڏانهن پهلوان عبدالله پٺاڻ ۽ پهلوان قربان هوتي پٽو ڀلي اهو مقابلو جاري آهي. ڀائي هڪڙي ٻئي کي تڪين تورين پيا. انعام ڏئي پون جو. واه واه ملاکڙو باقاعدي. پهلوان قربان هوتي پوٽو ۽ پهلوان لالا عبدالله پٺاڻ. واه واه جاٺا پهلوان. واه واه ٻنهي جو مقابلو جاري آهي. وارو پيو ڪري. واه واه هوتي پوٽو ۽ پهلوان. واه واه مقابلو جاري آهي. هوتي پوٽو ۽ پهلوان. واه واه ٻنهي جو مقابلو هٿ ڍرا ٿي ويا. واه واه 1000 انعام ڏياري وئين جي پاران مل پوئين ميدان جي سوڀ الله جي وس منجهه جيڪو الله ڏياري. پر سوڀ ستار جي وس منجهه آهي. لالو به ڀلا پهلوان ماري آيو آهي. مقابلو جاري. واه واه هوٿي پوٽو پهلوان عبدالله پٺاڻ. وري اهو مقابلو جاري آهي. واه واه هوٿي پوٽو ۽ پهلوان. واه واه عبدالله پٺاڻ هوٿي پوٽو يا جانٺا ڀڄي پيو پهلوان لالا عبدالله پٺاڻ. ٻنهي جو مقابلو جاري آهي. واه واه قابو. ها واه واه قابو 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 قابو. ٽڳائي پيو عبدالله وري بچي ڀاڳائي آهي. ڀڄي پيو هوٿي پوٽو قابو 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 قابو. واڙي هوٿي پوٽا واه. الا هوٿي پوٽو کٽي ويو ملاکڙو چور وارو. واه واه هوٿي پوٽي کي انعام ڏيو هاڻي.